سلام، سلام۔ منی دیگا تپکی ترا، دومی واسطہ انگوراں، پروٹاں، گزرکا کارے دیئے۔ من زاناں انسانے نہ، منی دل نہ کشی، اگہ نہ تو منا کلنڈی سمجھے۔ نیکی زمانگ نہیں، ہرچی بکن تئی واسطہ، تو گوشے منا نہ داتگی۔ بل ایشیا، جاکو کوکار ایشی کاریں۔ تو بس کن، چو برینڈی مکن۔ منی بارگا جاستے ترا ہرچی کت کنے بکن، منی بلے نام نہ گرے گڑا شر نہ بی۔ من گرے تئی ناما۔ بار بار گرے منی ناما۔ تئی پت زانت ایشی جنے استے بلے انگا زرتگی۔ چوشیں مردم دست وت وتی چکا چاتا بکن۔ چاتا من نبی، من وہ برابرا۔ ہر رو پکوڑے سمبوسرے پروٹے۔ بچار چاتا توئے۔ ہر رو جاکو کوکاری منا وہ چورتی پین نیستے۔ بس خاموش بے۔ دوئی یا گپے نہ کنے۔ کئیں گپ؟ منی آرگ و دیگا تو تسے۔ کشیو کارے ہمشی مارے چے، کشیو کارے ہمشی مارے چے۔ انگا گوشے چوشی ای وڑے آ وڑے، تئی گے وڑے مرد من نیتا۔ ہو من ترا کمو داتا نا۔ بل ایشیا، اینو پاگل بوگئیں۔ ہو اے پاگل بوگئیں، پکا پاگلیں مرچاں۔ پاگل من نبی، پاگل من ترا کنی۔ تو منی پتا نزانے چونیں مردمے۔ ما حالے بدے بچا کے چی کن۔ کے چے زم جاں؟ چار مشت جاں، دو لگت جاں، من عادتاں لٹ مشت ورگا۔ نا، نا، کیدا دمادا مست کلندر کا پدا دارگ نبی۔ اگاں ہات، من ترا گون کئیں۔ ما یک قدمے نہ جنی۔ اگاں گون کنے گڑا ای زنڈ سرا گون کن گوں۔ منی بارے یہ گپے نہ کنے، ما وتی برات حال بدے ترا ٹکر ٹکر کا۔ تو نزانے مارا۔ دوئیں بیایاں وت ما وتا بمڑاں و شریں، منا توکا ژنژند و پل پل مکناں۔ اڑے بس کنے گک بش، مارا عذاب کتا۔ ترا کیا گوئی دراج سرا بگر، پیسرا وتا بچار دی تو چو ششرتے ڈولدارتے۔ چار کلدر تی دستا کتی سرا کے چگدا۔ شو تو شوم تو گے، آو میں سرا توک کو، نو بو بجی۔ شما دوئیں وتارا بے مرد کنائینے۔ پرچہ بارے؟ مئے کنرا وتارا درنجی و پارسی دئیں۔ تو وتارا چیا پارسی دیئے؟ وتارا چیا درنجے؟ اشیا درنج کے لاپی سیر نبی۔ ما وتی براتا فون کنگا، بچار کے چی کن۔ ما ہوں وتی پتا فون کنی، گڑا بچار کے تے چی کن۔ جن و یکے بس ایں، دو جن دارگ سک گران ایں۔ ہلو، لالا بیا من کارا۔ ہلو۔ ہلو، ابا تو ئے؟ ہاں، بیا کہ من مردا و پوگو سک تنگ کتا۔ او من سک تنگ کتا۔ آئی واسطہ پروٹیں، انگوریں، سامان درسا کاری دنتے۔ منی واسطہ مرد ہچ نیاری گوں۔ من انچو تنگ کتا، پدا اپوگ من جدا مڑی گوں۔ دپ پکا شتا وتی۔ او تو جلدی بیا ادا بیا۔ من ایشانی ایران مشک کشت، زانم ایشانی کاردار کہ من ایران مشک پرما، تو بیا ایشانی سرپدی بدے نا۔ ہمیچو شما نہ بے اتک نہ کنے، ایشا سرپدی دات نہ کنے۔ او ہمیں اپوگے، منی اپوگے۔ تو بیا ادا، ترا حال و معلوم بی، بیا۔ جلدی بیا۔ بچا تو سرپد نہ بئے، تو منی چک چنڈے نانیا محتاج کتا، دومیگے باریگا فروٹ، سمبوسر، انگور تو چی چی نہ دیگا ئے۔ تو منی چکا چیا تو یک حساب نہ چارے؟ دروگ بندی، ما دوئینا یکے چما چارگا ایں۔ چپ، یک گپی نہ جنے۔ پرچا گپی مکاں؟ گپ کن، چر چی کن ای؟ منا اے کوشارینی وتی گوارا جنوزام کن۔ بس ایں، شما دوئیں منا معاف کنے۔ نوں ما دوئیں جناں یکے چماں چاری۔ من یک انگوری شے واسطہ کارینگو، یک انگوری شے واسطہ کارینگو، یا سمبوسری آئی واسطہ کارینگو، یا سمبوسری شے واسطہ کارینگو۔ اگر دوئیں منا راضی نہ باں، گڑا شما پت و برات ہرچی کنے، گوں منا بکنے۔ بلے منی خیالا من دوئینا یکے چما چاریں، اگر من ایشی واسطہ گدے دوچائینی، آئی واسطہ گدے دوچائینی گوں۔ ایشی واسطہ جتکے چپل گری، آئی واسطہ جتکے چپل گری گوں۔ اگر اللہ منا زر دیما دا، من دوئینا سور پکئیں۔ بلے آ مستریں، کستریں، من اے گپا دلا نیاری کہ آ مزنیں منی جان، من یہ دور بدئیں، من یکے چکر شما دوئیں معاف کنے۔ انشاءاللہ منی چہ پد اے وڑی غلطی نبی۔ شما سبارگے تیاری بکن اگر روئے۔ من زاماتی لوگا ورگ نہ وریں۔ کوشش بکن کہ منی چکے دوبارہ شکایت تئی میے۔ من چک، من روگانا شے کملو اپوگا و منی زاماتا زیادہ تری کو۔ تو بچار اگہ من ریفٹ نہ کت نہ دو سیری دستا من اشانی سرا کار نہ بست نہ، گڑا من نام باقر نہ من چک۔ ابا یکوئی من ترا حال نہ داتا، شے باز غلطی کتا۔ اے مرد ءَ من ءَ جست نہ کتا، کپتگوں ہما جنین ءَ وتی ءَ من ءَ ہچ جستی نہ کتا۔ پکوڑا، سمبوسر، فروٹ ہمائی واسطہ آتگ، من ءَ نہ داتگ، اش گوں من ءَ ایرانانی مشگ ءَ چیری کتا۔ گدانی شودگ ءَ۔ تو من ءَ پیسرا چی حال نہ داتا، نوں حال داتی پت دو سیری دستاں استعمال کن۔ فروٹ آئی ءَ ماری چی ترا بزگے کتا ایران مشگ پد۔ ابا ترا حال دے انشاءاللہ۔ واجہ تئی سوارگ ءِ تیاری ءَ ہلک بکن کہ روئے۔ ورگی شکل و صورت ترا گون نیستیں۔ منی گوار، اے رندی اگر ہبر و حالے بوت، منا حال بدے، اے رندی ای ماپ نہ بنتیں۔ شر لالا ترا حال دے۔ شر وشیں، من شتاں گڑا۔ تو مستر جنین ئے، تو ایشی سوج و نصیحت نہ کنے، تو وا گوں کپتگے گوں۔ ہم مستر جنین ئے، ہم مستر جنین ئے۔ تو گپت تو اودے کہ یک جنینے ہم دے من تی گد شود تی ایران مشوکاں۔ گزرے کو پروٹ ہمائی کارے مار ریچے۔ بل ترا من دیگا آیاں گوں ماگا کسرے نگے تو تئی حقا من دیگا آیاں۔ تو شیطانی جنینے۔ من پچ چکے ماتا تو من چی دیگا ئے؟ تو مسترے تو شے سوچ دے تو و شیطانی کرے تو کونڑک دے پدا آیا۔ تو پدا شروع کو۔ اوشت کن۔